سبحان اللہ ضرور الاوݨا، ٻیٹھا میں عرض کیا پیا کریندا ہم۔ یوسف نال مثال اکبر دی، چا ݙیندے ہن انسان۔ یوسف ہا آیات حسن دی، علی اکبر کل قرآن۔ شاہ چھکݨ لڳا او پھل برچھی دا، کل مرسل تھئے حیران۔ جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں ارمان اے۔ میں ہک دعا پیا منگداں، سارے حضرات تھی سڳے تاں اچا آمین آکھݨے، نہ آکھ سڳو تاں دل اچ آمین ضرور آکھݨے ٻیٹھا۔ قبلہ عبدالرزاق صاحب، کرم الہی صاحب، توجہ کرݨی ہے، میں عرض کیا پیا کرینداں، شاعر قلم چاتے تے اوں دعا منگی ہے، کیا کھڑا آہدے، صدقہ حضور سئیں دا، اپݨے وی نور سئیں دا، صدقہ حضور سئیں دا، اپݨے وی نور سئیں دا، مولا ساݙا چا اپݨے ناں تے، مولا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں تے۔ صدقہ بلال سئیں دا، مدنی دی آل سئیں دا، صدقہ بلال سئیں دا، مدنی دی آل سئیں دا، مولا ساݙا چا اپݨے ناں تے، مولا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں تے۔ صدقہ علی دا مولا، ہر ہک ولی دا مولا، صدقہ علی دا مولا، ہر ہک ولی دا مولا، صدقہ علی دا مولا، ہر ہک ولی دا مولا، مولا ساݙا چا اپݨے ناں تے، مولا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں۔ صدقہ حسنین دا ہئی، مولا حسین دا ہئی، صدقہ حسنین دا ہئی، مولا حسین دا ہئی، صدقہ حسنین دا ہئی، مولا حسین دا ہئی، مولا ساݙا چا اپݨے ناں تے، مولا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں۔ صدقہ رسول سئیں دا، بی بی بتول سئیں دا، صدقہ رسول سئیں دا، بی بی بتول سئیں دا، مولا ساݙا چا اپݨے ناں تے، مولا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں تے۔ صدقہ ہی سارے دا ہئی، مدنی دے یاریں دا ہئی، صدقہ ہی سارے دا ہئی، مدنی دے یاریں دا ہئی، صدقہ ہی سارے دا ہئی، مدنی دے یاریں دا ہئی، مولا ساݙا چا اپݨے ناں تے، مولا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ ایجھا اکرام تھیوے، زندگی دی شام تھیوے، ایجھا اکرام تھیوے، زندگی دی شام تھیوے، ایجھا اکرام تھیوے، زندگی دی شام تھیوے، مولا ساݙا چا اپݨے ناں تے، مولا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں۔ حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دی ذات بے حد درود و سلام۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد، آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم دے ہدیہ درود و سلام دے بعد، دعا ہے کہ خالق کائنات تہاݙی میری حاضری کوں اپݨی بارگاہ دے وچ قبول۔ آمین۔ سارے حضرات اچا آکھو چا۔ عزیزان من، ولا میں عرض کرنا پیاں، کوئی لمبا چوڑا وعظ نہیں کرݨا، تھکاوݨا کائنی، انشاءاللہ اتنی دیر الاوݨا ہے جتنی دیر تساں خوش تھی۔ بغیر تمہید دے ڳالھ میں شروع کریندا پیاں، انشاءاللہ سݨسو، ولدے سال تک یاد رکھیسو۔ اگر تہاݙا ایویں ذوق ہویا پیا تے قبلہ عبدالرزاق صاحب، اے کیونکہ جتنا وی رنگ لڳا کھڑے محفل دے وچ تے تہاکوں چس آندی پئی ہے تے انہاں دی وجہ دے نال۔ تاں کلھا بندہ میں ایویں کیویں پڑھ سڳدا؟ اے تہاݙا ذوق ہے تے انہاں دا شوق ہے۔ اللہ تعالیٰ تہاݙے ذوق کوں سلامت رکھے، انہاں دے شوق کوں سلامت رکھے۔ عرض پیا کریندا ہاں، خالق کائنات نے ایمان والیاں کوں، دنیا دے وچ رہݨ والیاں کوں پروردگار عالم پیا فرمیندے، واذکروا نعمت اللہ، لوگو، میݙی نعمت کوں یاد رکھو۔ سبحان اللہ۔ اللہ دی نعمت کوں یاد رکھو۔ اذ کنتم اعداء، کریما کیوں تیݙی نعمت کوں یاد رکھوں؟ سبحان اللہ۔ خالق کائنات فرمائے، تساں تاں ہک ݙوجھے دے دشمن ہاوے، تہاݙے دل اچ کدورتاں ہن، تہاݙے دل اچ نفرتاں ہن، ہک ݙوجھے دا ریا نہ ہا، ہک ݙوجھے دے نال ہمدردی نہ ہائی۔ اللہ سئیں فرمائے، فألف بین قلوبکم، اچانک تہاݙے دل اچ میں محبت سٹ ݙتی۔ سبحان اللہ۔ فأصبحتم بنعمتہ اخوانا، بس تساں ہک ݙوجھے دے بھرا بھرا بݨ ڳئے۔ اے نعمت کیڑھی ہئی؟ سبحان اللہ۔ اللہ سئیں کیڑھی نعمت دا تذکرہ پیا فرمیندے؟ سبحان اللہ۔ خالق کائنات نے، وحدہ لا شریک نے، اساں ساریں دی اوں جگہ تے توجہ ݙیوائی ہے۔ لوگو، جہان دیاں بے شمار نعمتاں ہن، لیکن اللہ فرمیندے جیڑھی نعمت دا میں تذکرہ پیا کرینداں، کیونکہ اولاد نعمت ہے، جائیداد نعمت ہے، عزت نعمت ہے، صحت نعمت ہے۔ سبحان اللہ۔ اے دنیا تے ݙینہہ تے رات، اے جیڑھا کجھ ہن اللہ دیاں نعمتاں ہن، لیکن اللہ تعالیٰ انہاں نعمتاں دے بارے نہیں فرمایا۔ او جیڑھے نعمت ہے، او پاک محمد مصطفیٰ دی ذات۔ حضور دنیا تے جلوہ گر تھین، کریم رب العالمین دی قسم ہے، لوگ ہک ݙوجھے دے بھرا بھرا بݨ ڳئے۔ جاں دل اچ نفرتاں ہن، محبتیں اچ تبدیل تھی ڳئے۔ جاں دنیا اچ اندھیرا ہا، روشنی اچ تبدیل تھی ڳئے۔ یا ہک ݙوجھے دے نال نفرتاں ہن، محبتیں اچ تبدیل تھی ڳئے۔ رب العالمین نے فرمایا، لوگو، میری نعمت کوں یاد کرو، میرا احسان ہے تہاݙے اتے۔ جیڑھا پاک محمد جلوہ گر تھئے نا، اے رب العالمین فرمائے، اے اللہ دا ٻہوں وݙا فضل ہے وے، اللہ دی ٻہوں وݙی نعمت ہے وے، اے کریم رب العالمین دی وݙی رحمت ہے وے۔ در حقیقت اچ سب کنے وݙی نعمت محمد مصطفیٰ دی ذات، سب کنے وݙا فضل اللہ دا حقیقت اچ محمد مصطفیٰ دی ذات، سب کنے وݙی رحمت اللہ دی پاک محمد مصطفیٰ دی ذات۔ رب العالمین دا محبوب جتھ قدم رنجہ فرمیندا ڳئے، اتھائیں رنگ لیندا ڳئے، کیونکہ ڈھیر دیر توں آپ حضور دا ذکر سݨدے ٻیٹھے وے، لیکن توجہ رکھݨی ہے۔ میں جیڑھی طرف تہاکوں توجہ ݙیواوݨی ہے، حضور مکے کنے ہجرت کر تے مدینے پاک آندے پئے ہن۔ نبی سئیں دی ذات جلوہ گری تھیندی پئی آپ دی مدینے پاک دے وچ۔ ذوق ݙکھاؤ، میں نوکری شروع کراں۔ توجہ ہے مارکا؟ ہک دفعہ ایویں ہتھ چاؤ ہاں جیڑھے تھکے ٻیٹھو۔ ڈھیر سارے بندے جیڑھے نا، او ذوقے ٻیٹھن، تھوڑے بہت تھکے ٻیٹھن۔ چلو کوئی ڳالھ کائنی، حضور دا ذکر سݨو، تھکاوٹ تہاݙی ختم تھی ویسی۔ اچی آواز نال ہک دفعہ ولا سبحان اللہ چا۔ نبی کونین صلی اللہ علیہ وسلم، جیویں پہلے تساں سماعت فرمیندے پئے ہاوے، حضور رحمت بݨ کے آئن، حضور اللہ دی نعمت بݨ کے آئن، حضور اللہ دی رحمت بݨ کے آئن، اللہ دا فضل بݨ کے آئن۔ کریم رب العالمین دا محبوب صرف فضل تے صرف رحمت انسانیں واسطے نہیں، حضور جانوریں واسطے بھی رحمت بݨ کے آئن، حضور پرندیں واسطے بھی رحمت بݨ کے آئن۔ نبی کونین صلی اللہ علیہ وسلم، آپ صحابہ دی جماعت وچ موجود ہن، صحابہ ارد گرد موجود ہن۔ ایویں معلوم تھیندا ہا جیویں چودھار ستارے چمکدے پن، ادھ دے وچ 14ویں رات دا چندر کھڑا چمکدا۔ سبحان اللہ۔ نبی کونین صلی اللہ علیہ وسلم کتنے سوہݨے ہن، شاعر قلم چاتے تے او منظر کوں بیان کیتے، کیا کھڑا دا؟ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا ہے، چن آمنہ دا قسم قرآن تے سوہݨا ہے، چن آمنہ دا قسم قرآن تے سوہݨا ہے۔ ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، عظمت مصطفیٰ۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا ہے، چن آمنہ دا قسم قرآن تے سوہݨا ہے۔ سوہݨا انگلی پا کے اٹھاوے، سوہݨا انگلی پا کے اٹھاوے، چن دو ٹکڑے ہو جاوے، چن دو ٹکڑے ہو جاوے۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا ہے، چن آمنہ دا قسم قرآن تے سوہݨا ہے۔ میرا عربی جڳ توں سوہݨا، ایندے ورگا نہ کوئی ہوݨا، ایندے ورگا نہ کوئی ہوݨا۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا ہے، چن آمنہ دا قسم قرآن تے سوہݨا ہے۔ اساں منگیاں قمر دعاواں، سدا گیت نبی دے گاواں، سدا گیت نبی دے گاواں۔ کیوں میں آکھاں چن اسمان دا سوہݨا ہے۔ ٹھردے ٻیٹھے وے بھلا۔ کونین صلی اللہ علیہ وسلم صحابہ دی جماعت وچ موجود ہن۔ حضور صحابہ دیاں گفتگو سݨدے ٻیٹھے ہن۔ ہک جناب والا چڑی اݙدی آئی ہے، پاک محمد مصطفیٰ دی ذات دے بارگاہ دے وچ آئی ہے۔ حضور چڑی کوں پکڑ تے کن نال لاتے نے۔ حضور زار و قطار رووݨ پئے ڳن۔ میݙے پاک نبی دے صحابہ عرض کرن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او مٹھا ماہیا، انسان اشرف مخلوق ہے، اساں تہاݙے صحابہ سے، سوہݨیا، اساں تہاݙے توں ایمان گھن آئے سے۔ چڑی بالکل چھوٹا پرندہ ہے، آپ صحابہ دی گفتگو روک ݙتی ہے وے۔ یا رسول اللہ، صحابہ ارد گرد موجود ہن، تہاکوں ݙکھڑے سݨیندے ٻیٹھے ہن، اپݨیاں فریاداں سݨیندے ٻیٹھے ہن۔ یا رسول اللہ، اساݙی گفتگو منقطع کر ݙتی ہے وے، اساݙی گفتگو روک ݙتی ہے وے۔ یا رسول اللہ، چڑی کوں کن نال لاتے وے۔ میݙے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام فرمائے، صحابہ، تساں اپݨیاں فریاداں سݨیندے پئے وے، چڑی میں محمد دے دربار وچ فریاد چا آئی۔ نبی کونین صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کرن، یا رسول اللہ، چڑی کیا آہدی ہے؟ محبوبا، چڑی دی ٻولی کیویں تہاکوں سݨ گھدی ہے وے؟ چڑی دی فریاد کوں کیویں سݨ گھدے وے؟ میݙے پاک نبی نے فرمایا، جیویں میں محمد تہاݙی ڳالھ کوں سݨداں، ایویں پرندیں دیاں ٻولیاں وی سݨداں، ایویں جانوریں دیاں ٻولیاں سݨداں۔ میݙے پاک نبی دے صحابہ عرض کرن، یا رسول اللہ، چڑی کیا کھڑی آہدی ہے؟ میݙے پاک نبی نے فرمایا، صحابہ، چڑی چیڑی فریاد چا آئی ہے۔ حضور دے صحابہ عرض کریندن، یا رسول اللہ، چیڑی کیا آہدی ہے؟ میرے پاک نبی نے فرمایا، صحابہ، چیڑی کھڑی آہدی ہے، مٹھا ماہیا، تہاݙا جیڑھا فلانا غلام ہے، تہاݙے دربار وچ موجود ہے، ایندا ہک باغ ہے، او باغ دے وچ میرا گھونسلہ ہے، میرا جالا ہے، اوندے باغ دے وچ میرے چھوٹے چھوٹے ٻچے ہن۔ مٹھا ماہیا، او درخت ویچ ݙتن، درخت ویچ ݙتن، لکڑ ہارا لکڑیاں کٹ گھدن سی۔ محبوبا، کل اوں درخت دی واری ہے، کل اوں درخت دی واری ہے، جیندے اتے میرے چھوٹے چھوٹے ٻچے ہن۔ محبوبا، اپݨے غلام کوں فرماؤ، کجھ ݙیہاڑاں صبر کر گھنے، میرے ٻچے اݙراک تھی ونڄن، او اݙرݨ دے قابل تھی ونڄن۔ مٹھا ماہیا، تے محمد دا روضہ چھوڑ تے ویساں پئی، تے محمد دا مدینہ چھوڑ تے ویساں پئی۔ اپݨے غلام کوں فرماؤ، او درخت نہ کٹواوے۔ حضور نے اس صحابی کوں سݙے، فرمائے نے، او صحابیا، اے چیڑی فریاد چا تے آئی ہے، اینکوں پتہ ہے کائنات وچ یا خدا فریاد سݨدے یا محمد مصطفیٰ سݨدے۔ اے چیڑی کوں پتہ ہے کائنات دے اندر اگر کوئی ݙکھ سݨݨ والا ہے یا خدا ہے یا محمد مصطفیٰ ہے۔ میرا غلاما، چیڑی آہدی ہے، اپݨے غلام کوں فرماؤ، اینکوں آکھو، او درخت نہ کٹواوے، جݙاں او درخت کٹوائے، میرے ٻچے تلے ڈھے پوسن، او مر ویسن، میں ماں جو ہاں، برداشت نہیں تھی سڳدا میں کنے۔ محبوبا، مہربانی فرماؤ، اینکوں آکھو درخت نہ کٹے، جݙاں میرے ٻچے اݙراک تھیسن تے محمد مدینہ چھوڑ تے ویساں پئی۔ جݙاں صحابی سݨیے، او چیڑی فریاد کیتی ٻیٹھی ہے۔ حضور دا نوکر عرض کریندے، یا رسول اللہ، اے چیڑی کوں آکھو، میں اے درخت نہیں کٹویندا تے محمد دا مدینہ نہ چھوڑے۔ محبوبا، اینکوں آکھو، اے تیݙا مدینہ نہ چھوڑے۔ محبوبا، اپݨی چیڑی کوں آکھو، تے محمد دے مدینے کوں نہ چھوڑے، میں وی نہیں کٹیندا۔ جے تک میری زندگی ہے درخت نہ کٹیساں، اپݨے ٻچے کوں وی میں وصیت کریساں، اے درخت نہ کٹو۔ میرے پاک نبی نے فرمایا، چیڑی تیݙی فریاد کوں سݨ گھدے سے، میرا غلام آہدے، اے درخت نسے کٹیندے۔ معلوم تھیا محمد مصطفیٰ انسان واسطے وی رحمت بݨ کے آئے، حیوان واسطے وی رحمت بݨ کے آئے۔ میں کیوں نہ آکھاں، مدنی خدا دا ماہیا، رب دا حبیب ہے۔ مدنی خدا دا ماہیا، جڳ دا طبیب ہے۔ رب سئیں مندے تیݙی ماہیا، ساݙی بھال بھالی۔ رب سئیں مندے تیݙی ماہیا، مدنی خدا دا ماہیا، تیݙی ذات پاک عرشاں تے ڳیوں میݙا ماہیا، نعلین پا تے۔ رب سئیں مندے تیݙی ماہیا۔ ڳالھ سچی ہے بھلا یار؟ سچی تے اچا آکھ سبحان اللہ۔ سئیں مندے تیݙی ماہیا، مدنی خدا دا ماہیا، او سجھ تئیں تموڑے۔ مدنی خدا دا ماہیا، چن تئیں تروڑے۔ رب سئیں مندے تیݙی ماہیا، ساݙی بھال بھالی۔ رب سئیں مندے تیݙی ماہیا۔ تقریر ڳئی مک، کیونکہ اتنی دیر کرݨی چاہیے جتنی دیر لوگ ذوق وچ پائے۔ علامہ قبلہ عرض محمد صاحب فرمائش کیتی نے، ایویں ݙو مصرعے پڑھدا پیا تے تھوڑا ذوق ہووے تاں اچا سبحان اللہ۔ منو خوشیاں، خوشی دا وار آ ڳئے۔ منو خوشیاں، خوشی دا وار آ ڳئے۔ اے کل نبیاں دا اڄ سردار آ ڳئے۔ اے کل نبیاں دا اڄ سردار۔ نبیاں دا اڄ سردار آ ڳئے۔ کھڑے کل مرسلین اکھیندے ہن، کھڑے ہن کل مرسل اکھیندے، خدائی ساری دا اڄ سردار آ ڳئے۔ خدائی ساری دا اڄ سردار آ ڳئے۔ اے کل نبیاں دا اڄ سردار آ۔ سارے حضرات مدینے والے سائیں دی ذات تے کھڑے تھی تے درود و سلام۔